بوگونکو گونده 3-جو آیین 3-و ساعات 5:30-دا بیر دنه طوفان گردباد گلیب. کلاً بو یئکه‌لیکده باغین گیدکانی 10 متر فاصله ایله گؤتوروب سالیب بویا. بو گیدکاندیر کی، بوردا اصلاً یوخ ایدی. گردباد گتیریب سالیب بویا طوفان. تمام مؤوله‌یی زادی بئله گردباد آشییب بو اوزه. تمام هامیسینی آشییب، بوردا دا بو مؤوی سیندیریب کلاً. یا ابوالفضل. آلچا آغاجی کی، 20 ایللیک آلچا آغاجین یئریندن، کؤکوندن چیخاردیب آشییب یئره. او گیدکانلاردیر کی، کلاً سیندیریب، هامیسینی سالیب یئره. کلاً یئرده نمنه گؤرورسوز، هامیسینی گیدکانلار سیندیریب، برگ-برگ سالیب یئره. کلاً هامیسینی سیندیریب، بو جور سالیب یئره. ساعات 5:30-دا، 3-جو آیین 3-ونده بیر دنه گردباد گلدی. کلاً بئله سیندیریب، هامیسینی سالیب آشاغی. مؤوله‌نین هامیسینی بئله گردباد گؤتوروب آشییب، بئله بو طرفله. تمام نمنه گؤرورسوز، هامیسی سیندیریب سالیب آشاغییا. تمام نمنه آغاج وار، اَییب کلاً کؤکدن چیخاردیب سالیب آشاغی. او یئکه‌لیکده آغاجی بئله آشییب، سیندیریب. اَییب کلاً سیندیریب سالیب بو اوزه. بلای آسمانی.